حاجب الاحترام شعراء اکرام بانیان مشاعرہ اور نیڑے دور تو آئے ہوئے تمام دوست، اج دی محفل خوبصورت محفل دعا ہے بارگاہ رب العالمین کہ اے محفلاں اے کٹھ اے ملاقاتاں اے دوستی اے سنگتاں اے اتفاق ہمیشہ قائم ہوویں۔ دوستو میں معذرت بھی کیتی ہے لیکن ساڈے مخلص دوست مارزوار پوجوانا صاحب انہوں نے بار بار اصرار کیتا، کافی دن ہوئے تقریباً قاسم نو پتہ ہے ساڈے نال دوست مخلص ثاقب صاحب کہ کوئی ریسٹ نہیں ہویا، طبیعت بھی کچھ ناساز ہے، بہرحال تواڈی محبت تواڈے پیار لایا ہے اور مشاعرہ بہت خوبصورت ساڈے عزیزہ نے پڑھیا ہے تے ایک نال نال میں ایک گل بھی کر دیواں کہ ادب دی دنیا چ میرے ہتھاں دی لگی ہوئی بوٹیاں تے نکھر دے ہویا پھلاں دی مہک آئیے تے پھر تالیاں۔ قاسم کالوانا میرے عزیز ہن، میرے شاگرد ہن تے شاگرد پتر ہوندے ہن، جناب محمد فاروق قمر صاحب عزیز، سارے ہی ساڈے عزیز ہن جی، انہوں نے بہت خوبصورت پڑھیا ہے۔ اس حوالے نال میں اپنی چند منٹ دی حاضری آغاز اس شعر تو کرسا، نہ مار سکے مر بھی گئے ہار گئے ہم، نہ مار سکے مر بھی گئے ہار گئے ہم، کربل میں یہی شمر بہت سوچ رہا تھا، نہ مار سکے مر بھی گئے ہار گئے ہم، کربل میں یہی شمر بہت سوچ رہا تھا، شمشیر تہے گل پیشانی پہ سجدہ، شبیر لیے ہاتھوں پہ اسلام کھڑا تھا، کیا ہم نے کیا ان سے اور کیا ہم سے ہوئی ہے، دنیا میں تو اکبر کی اذان پھر بھی وہی ہے، تھوڑی محبت نہ مار سکے انہوں نے، سارے ساتھی سارا لشکر خوشیاں کر رہے ہیں کہ اسی 72 نو شہید کیتا ہے، اسی انہوں نے گھر برباد کیتا ہے، اسی انہوں نے وطن برباد کیتا ہے، اسی ہمارا دھر نہیں، تسی کوڑے ہو گئے کیمیں، نہ مار سکے مر بھی گئے ہار گئے ہم، وہ دن اسی 72 ماریا ہوا تھے، نہ مار سکے مر بھی گئے ہار گئے ہم، کربل میں یہی شمر بہت سوچ رہا تھا، شمشیر تہے گل پیشانی پہ سجدہ، شبیر لیے ہاتھوں پہ اسلام کھڑا تھا، کیا ہم نے کیا ان سے اور کیا ہم سے ہوئی ہے، دنیا میں تو اکبر کی اذان پھر بھی وہی ہے۔ اسے زمانے چک کتا ہو سماد فرما، کون جیتا کون ہارا،
کون جیتا کون ہارا، جنگ وہ کربلا والی۔ کون جیتا کون ہارا، جنگ وہ کربلا والی، جو اب تک سوچتے ہیں وہ نہیں ہیں سوچنے والے۔ 1500 سال ہو گئے، اج لوگوں کا مغالطہ نہیں دور ہویا۔ توجہ، کون جیتا کون ہارا، جنگ وہ کربلا والی، جو اب تک سوچتے ہیں وہ نہیں ہیں سوچنے والے۔ یہ دیکھیں کون جنت میں ہے ساقی حوض کوثر پر، وہ پانی مانگنے والے یا پانی روکنے والے۔ یہ دیکھیں، سنن دی گل نہیں، یہ دیکھیں کون جنت میں ہے ساقی حوض کوثر پر، وہ پانی مانگنے والے یا پانی روکنے والے۔ اس زمانے بہت پرانا واقعہ ہے اور سارے لوگ اس میں جان لیں، لیکن میں اس میں اپنے انداز دے وچ پیش کر رہا ہوں۔ ایک موقع تے ایک راہب نام دا سوالی دروازے تے آیا ہے، سوال کیتا ہے، مدینہ سن کے آیا، لجپال گھر سن کے آیا، میرا ایک سوال ہے، میری عمر 75 سال ہے تے اولاد نہیں ہوئی، پتا لگ گئے کہ اس دروازے تو خالی کدی کوئی نہیں گیا، اولاد چاہی دیئے۔ آپ فرمایا ہے راہب اولاد کوئی نہیں، کیوں؟ تیرے مقدر لکھی ہوئی کائی نہیں۔ مایوس ہو کے واپس نکلیا، جدو باہر آیا ہے جناب حسین پوچھا ہے، او فقیر روندا وے نہ، ساڈے بوے تو کدی روندا تا نہیں کوئی گیا، تو کیوں رو رہے ہیں؟ اس اپنی مایوسی دی عالم وچ ادے جی آیا تے کچھ لینا مو، پر کچھ نہیں ملیا۔ گل کی اے کہ آیا ہاں اولاد دا سوال کیتا منظور نہیں ہویا۔ آ فرمایا ساڈے دروازے تو روندا کدی کوئی نہیں گیا، تینوں منگن دا ول نہیں آیا، آ میرے نال۔ جناب حسین نال ٹر پئے، عرض کیتا یا حضرت یہ لوگ آئے ہیں اتنے دوروں، یہ اج ساڈے دروازے تو روندے وجن، پھر ساڈا دروازہ بدنام نہ ہو سی، اینوں رووان اندر نہیں چاہیدا۔ آ فرمایا کہ لو محفوظ دے نظر کر کے ویکھ لے، اس دے مقدر وچ نہیں لکھی، عرض کیتا لکھی ہوئی ہویا تے ادے ہی نہ کی کرنا ہے۔ جناب فرمایا ہے 1 2 3 4 5 6 7 جدو نظر کیتی ہے تے لکھے کھلے ہیں۔ فرمایا راہب وانج مبارک ہوئی تینوں اللہ سات پوتر دے سی۔ راہب خوش ہو گئے جدو باہر آیا، ادھے ہن تسی میرے مرشد ہو گئے، پیر ہو گئے، آقا ہو گئے، سرکار ہو گئے، ہن اے دسو تسی میرے کول کدوں آؤ سو، میں تہاڈی غلامی کراں، تہاڈی نوکری کراں، تہاڈی خدمت کراں، میرے گھر وچ تسی قدم رکھو، کدو تشریف لائے ہو؟ آؤ نہ کوئی پروگرام بناؤ نہ جس نال تسی میرے گھر آؤ۔ راہب آئے میرے گھر آؤ، حسین آدھا میں آمنا پر تو سجان نہ کوئی نہیں۔ راہب آدھا نہیں، میرے ورگا غلام ہوئے، تیرے ورگا سردار ہوئے، میں پہچانا نہیں۔ آ فرمایا راہب نہیں، دسو تو سہی۔ جناب فرمایا میں دوں تے 70 کوہامنا ہے ایک اسماعیل دی جاتے،
میں دوں تے ستر کوہاں ہے ہک اسماعیل دی جا تے تسے حسن ہوٹ مسوماں دے آوے کھی من دریا تے تے آونجن ڈنگ تکلیفاں دے کربل وچ چن زہرا تے میرا سانگ تے سر ہسوار ہوئی مینو مل لے شام دے راتے آ فرمایا میں آونا ہے تو میری پہچان نہیں کرنی راہب دا جواب بھی سننا نہ توجہ راہ بارت کردہ ہے کہ توں ہیں سردار مدینے دا مینو سمجھ غریب بھلائی نہیں توں ہیں سردار مدینے دا مینو سمجھ غریب بھلائی نہیں میرا کچ دا دل لے ترٹ ویسی میرا نازک دل ٹھکرائی نہیں توجہ جیڑے حال چہوں میں آ نکلی عقیدہ تے جیڑے حال چہوں میں آ نکلی پر ہیک گل زین تو لائیں نہیں کیڑی تیرے سردہ صدقہ میں نو رائب نہ کھیں جے میں ستے پوتر کو آئی نہیں اس زمنے ایک تہور تپدی ہوئی رہے تھے کربلا دا میدان ہے حسین آخری سجدہ کردے پہن شمر خنجر چاہ کے کول آیا جدو نیڑے آیا تے رک گیا آیا فرمایا شمر ہن کیوں رک گیا ہے ہن تو میرے قاسم تے اکبر بھی ٹر گئے ہن تو میرے اون تے محمد بھی ٹر گئے ہن تو میرا غازی بھی ٹر گیا تو کیوں رک گیا ہے آکھن لگا تسی نماز پڑھ رہے ہو جناب فرمایا شمر اے عجز جانے نیاز جانے ہاشمی دل دراز جانے شمر گلے تے چلا تو خنجر حسین جانے نماز جانے تو نماز نو جاندا ہوں میں آتا نماز جنو قتل نہ کریں اے عجز جانے نیاز جانے ہاشمی دل دراز جانے شمر گلے تے چلا تو خنجر چلا تو خنجر حسین جانے نماز جانے دل تہائی کہ اسے زمن دے وچ حاضری ہو بیا تو اڈیاں محبتمی ہیں تے میں ٹائم ہی تھوڑا جیا کیونکہ پہلے زیادہ ہو گیا جی اے گل شروع تو ہو رہی آئی اے بولی ہیں دی میں نے دل کیتا ہے بھئی ایک جملہ کہ کمر صاحب کسے گلی چھوڑیا پھٹاکا تے ماں گھر رون لگ گئی کسے گلی وچ چھوڑیا پھٹاکا تے ماں گھر رون لگ پئی سہی ایک آستانہ عالیہ تے حاضری ہے ساڈی بزرگ دی دربار تے اس زمن نال دو شیر سماعت فرماؤ کہ جڑا رب دی مننے تے رب تو مناوے تے تقدیر موڑے فقیر اس نو آدھے جڑا رب دی مننے تے رب تو مناوے تے تقدیر موڑے فقیر اس نو آدھن تے کپڑا نہ پیڑے تے ڈنگیاں مسیتاں دے رخ موڑ چھوڑے فقیر اس نو آدھن جیڑا رب دی مننے تے رب تو مناوے تے تقدیر موڑے فقیر اس نو آدن تے کپڑا نہ پیڑے تے ڈنگیاں مسیتاں دے رخ موڑ چھوڑے فقیر اس نو آدن ہتھی سپ دا چابک تے کدھاں تے بہ کے بھجا چھوڑے گھوڑے فقیر اس نو آدن تے مٹی تے بہ کے جیڑا رب دی جنت جویں ویچ چھوڑے فقیر اس نو آدن نو لکھے تو ویچ چھوڑے تو او دی مرضی تے بادشاہی تو نہ دے وے تو او دی مرضی ہتھی سپ دا چابک تے کدھاں تے بہ کے بھجا چھوڑے گھوڑے فقیر اس نو آدن مٹی تے بہ کے جڑا رب دی جنت جویں ویچ چھوڑے فقیر اس نو آدن تے جڑا لون تاجر دا اٹھاں تے جھٹ تے چشکر بناوے فقیر اس نو آدن جڑا لون تاجر دا اٹھاں تے جھٹ چا شکر بناوے فقیر اس نو آدھن جڑا تھال لڈواں دا پتھر دے بت نو چ ویکھو کھلاوے فقیر اس نو آدھن ہندو لڑکی ہے اپنی منت منا اتگرے منائی
ਮਾਈ ਕਿਹਦੇ ਆਈ ਹੈ? ਲੱਡੂ ਖਵਾਉਣੇ ਜੀ ਆਪਣੇ ਖੁਦਾ ਨੂੰ, ਇਹ ਖਾ ਲੈਂਦਾ? ਫਿਰ ਪੁੱਛਿਆ ਕਿ ਖਾ ਲੈਂਦਾ? ਅਨਹਾਜ ਜਿਹਾ ਖਾ ਲੈਂਦਾ। ਉਹ ਅੱਗੇ ਲੈ ਗਈ, ਉਸ ਕਿਹੜਾ ਖਾਣਾ? ਆ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਤਾਂ ਆਖੀ ਜੀ ਖਾ ਲੈਂਦਾ, ਤੇ ਇਸ ਤਾਂ ਨਹੀਂ ਖਾਂਦਾ। ਉਹ ਬੜੀ ਸ਼ਰਮਿੰਦਾ ਜਿਹੀ ਹੋਈ, ਤੂੰ ਕਿ ਚਾਹਨੀ ਆ? ਹਾਂਜੀ ਮੈਂ ਤਾਂ ਚਾਹੁੰਦੀ ਹਾਂ ਮੈਂ ਖਾ ਲਵੇ। ਆ ਫਰਮਾਇਆ ਉਹ ਪੱਥਰ ਦੇ ਕੂੜਿਆ ਰੱਬਾ ਖਾ ਲਾ। ਜਿਹੜਾ ਲੂਣ ਤਾਜਰ ਦਾ ਉੱਠਾਂ ਤੇ ਝੱਟ ਤੇ ਚਸ਼ੱਕਰ ਬਣਾਵੇ, ਫਕੀਰ ਉਸਨੂੰ ਆਦਿਨ। ਜਿਹੜਾ ਥਾਲ ਲੱਡੂਆਂ ਦਾ ਪੱਥਰ ਦੇ ਬੁੱਤ ਨੂੰ ਚ ਵੇਖੋ ਖਿਲਾਵੇ, ਫਕੀਰ ਉਸਨੂੰ ਆਦਿਨ। ਤੇ ਕਰਕੇ ਇਸ਼ਾਰਾ ਜਿਹੜਾ ਸਵੇ ਲੱਖਣੋ ਚ ਕਲਮਾ ਪੜਾਵੇ, ਫਕੀਰ ਉਸਨੂੰ ਆਦਿਨ। ਕਲਮਾ ਪੜਾਵੇ ਫਕੀਰ ਉਸਨੂੰ ਆਦਿਨ। ਜਿਹੜਾ ਚਾਹ ਕੇ ਵੱਟਾ ਜ਼ਮਾਨੇ ਨੂੰ ਸੋਨਾ ਬਣਾ ਕੇ ਵਿਖਾਵੇ, ਫਕੀਰ ਉਸਨੂੰ ਆਦਿਨ। ਤੇ ਕੁਸ ਗਏ ਕਬੂਤਰ ਤੇ ਤਸਬੀ ਚ ਫੇਰੇ ਤੇ ਵਾਚਾ ਉਡਾਵੇ, ਫਕੀਰ ਉਸਨੂੰ ਆਦਿਨ। ਮਿਹਰਬਾਨੀ ਹਰੀ ਹੋਈ ਤਕਦੀਰ ਮੁਰੀਦਾਂ ਦੀ, ਜਿਹੜਾ ਮੋੜ ਵਿਖਾਏ ਉਹਨੂੰ ਪੀਰ ਆਦਿਨ। ਹਰੀ ਹੋਈ ਤਕਦੀਰ ਮੁਰੀਦਾਂ ਦੀ, ਜਿਹੜਾ ਮੋੜ ਵਿਖਾਏ ਉਹਨੂੰ ਪੀਰ ਆਦਿਨ। ਦਿਲ ਟੁੱਟੇ ਹੋਏ ਹਾਸ਼ਮੀ ਦੁਖੀਆਂ ਦੇ, ਜਿਹੜਾ ਜੋੜ ਵਿਖਾਏ ਉਹਨੂੰ ਪੀਰ ਆਦਿਨ। ਕਹੇ ਮੋੜ ਉੱਤੇ ਪਾਏ ਲੋੜ ਵੰਜੇ, ਜਿਹੜਾ ਲੋੜ ਮਿਟਾਏ ਉਹਨੂੰ ਪੀਰ ਆਦਿਨ। ਰਾਗੀਰ ਕਰੋੜ ਦੇ ਸਾਏ ਲੱਭਦਿਨ, ਜਿਹੜਾ ਧੋੜ ਅਪੜਾਏ ਉਹਨੂੰ ਪੀਰ। ਮੇਰੀ ਹਾਜ਼ਰੀ ਹੋ ਗਈ? ਸਹੀ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਨਾ ਜੀ, ਮੇਰਾ ਦਿਲ ਹੈ ਕਿ ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਹੋਈ ਹੈ। ਮੈਂ ਖੁਦ ਵੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬੜੇ ਸ਼ੌਕ ਨਾਲ ਸੁਣਦਾ ਹਾਂ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵਰੀਕ ਰਹਿਮਤ ਕਰੇ, ਲਾਮਾਦੀ ਹਸਨ ਸਾਹਿਬ ਨੂੰ ਔਰ ਉਹਨਾਂ ਦੇ ਸ਼ਾਗਿਰਦ, ਜ਼ਿਕਰ ਵੀ ਹੋ ਰਿਹਾ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੀ ਸਾਡੀ ਪਹਿਲੀ ਮੁਲਾਕਾਤ ਹੈ। ਇੰਝ ਮੇਰਾ ਦਿਲ ਹੈ ਕਿ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੈਂ ਦੋ ਸ਼ੇਰ ਗਜ਼ਲ ਦੇ ਉਹਨਾਂ ਦੀ ਨਜ਼ਰ ਕਰ ਲਵਾਂ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਦੋ ਚਾਰ ਗੱਲਾਂ ਬਾਕੀ ਵੀ ਹੋਸਨ ਜੀ। ਜੀ ਜ਼ਰੂਰ ਜੀ। ਪੜੀ ਹੈ ਵੀਰਾਨ ਦਿਲ ਕੀ ਦੁਨੀਆ, ਬਸਾਨੇ ਵਾਲੇ ਚਲੇ ਗਏ। ਪੜੀ ਹੈ ਵੀਰਾਨ ਦਿਲ ਕੀ ਦੁਨੀਆ, ਬਸਾਨੇ ਵਾਲੇ ਚਲੇ ਗਏ ਹੈਂ। ਉਦਾਸੀਓ ਮੇ ਗਲੇ ਸੇ ਮੁਝਕੋ ਲਗਾਨੇ ਵਾਲੇ ਚਲੇ। ਸ਼ੇਰ ਤੋ ਤਵੱਜੋ। ਜੋਸ਼ ਮਸਤੀ ਕਾ ਐ ਤਸੱਵਰ, ਨਿਗਾਹ ਪੁਰਨਮ ਸੇ ਦੂਰ ਹੋ ਜਾ। ਜੋਸ਼ ਮਸਤੀ ਕਾ ਐ ਤਸੱਵਰ, ਨਿਗਾਹ ਪੁਰਨਮ ਸੇ ਦੂਰ ਹੋ ਜਾ। ਮੈਂ ਜਾਮੇ ਮਸਤੀ ਕੋ ਕਿਆ ਕਰੂੰ, ਜਬ ਬਿਲਾਨੇ ਵਾਲੇ ਚਲੇ ਗਏ। ਜੋਸ਼ ਮਸਤੀ ਕਾ ਐ ਤਸੱਵਰ, ਨਿਗਾਹ ਪੁਰਨਮ ਸੇ ਦੂਰ ਹੋ ਜਾ। ਮੈਂ ਜਾਮੇ ਹਸਤੀ ਕੋ ਕਿਆ ਕਰੂੰ, ਜਬ ਬਿਲਾਨੇ ਵਾਲੇ ਚਲੇ ਗਏ ਹੈਂ। ਸ਼ੇਰ ਕਬਲ ਤਵੱਜੋ। ਐ ਜ਼ੁਬਾਨੇ ਦਰਾਜ਼ ਸੋ ਜਾ। ਐ ਜ਼ਬਾਨੇ ਦਰਾਜ਼ ਸੋ ਜਾ। ਅਬ ਦਰੇ ਤੋ ਖਾਮੋਸ਼ ਜ਼ਿੰਦਾ, ਗਜ਼ਲ ਪੇ ਤਰਜ਼ ਰੁਬਾਬ ਮੁਤਰਬ ਬਜਾਨੇ ਵਾਲੇ ਚਲੇ ਗਏ। ਐ ਜ਼ੁਬਾਨੇ ਦਰਾਜ਼ ਸੋ ਜਾ। ਅਬ ਦਰੇ ਤੋ ਖਾਮੋਸ਼ ਜ਼ਿੰਦਾ, ਗਜ਼ਲ ਪੇ ਤਰਜ਼ ਰੁਬਾਬ ਮੁਤਰਬ ਬਜਾਨੇ ਵਾਲੇ ਚਲੇ ਗਏ ਹੈਂ। ਔਰ ਕਦਮ ਕਦਮ ਪਰ ਪੜ੍ਹੇਗਾ ਕੌਣ ਅਬ, ਰਫਤ ਆਮਦ ਪੇ ਹਸਬੀ ਅੱਲਾਹ। ਕਦਮ ਕਦਮ ਪੇ ਪੜ੍ਹੇਗਾ ਕੌਣ ਅਬ, ਰਫਤ ਆਮਦ ਪੇ ਹਸਬੀ ਅੱਲਾਹ। ਦੁਆ ਕੇ ਵੋ ਹਾਥ ਤੇਰੇ ਹੱਕ ਮੈਂ ਉਠਾਨੇ ਵਾਲੇ ਚਲੇ ਗਏ। ਕਦਮ ਕਦਮ ਪਰ ਪੜ੍ਹੇਗਾ ਕੌਣ ਅਬ, ਰਫਤ ਆਮਦ ਪੇ ਹਸਬੀ ਅੱਲਾਹ। ਦੁਆ ਕੇ ਵੋ ਹਾਥ ਤੇਰੇ ਹੱਕ ਮੈਂ ਉਠਾਨੇ ਵਾਲੇ ਚਲੇ ਗਏ ਹੈਂ।
ਤੇ ਵੱਧ ਕਿਹੜੀ ਕਮੀ ਮਹਿਸੂਸ ਹੋਈ ਇਸ ਨਿਹਾਇਤ ਤਵੱਜੋ ਕਿ ਨਿਗਾਹ ਪੁਰਨਮ ਸੇ ਦੂਰ ਹੋ ਜਾ ਮੈਂ ਜਾਮ ਹਸਰਤ ਕੋ ਕਿਆ ਕਰੂੰ ਜਬ ਬਿਲਾਨੇ ਵਾਲੇ ਚਲੇ ਗਏ ਹੈ ਦਿਲਮ ਨਿਜ਼ਾਕਤ ਸੇ ਬਾਜ਼ ਆ ਜਾ ਕੇ ਰੋਠਨੇ ਮੇਂ ਮਜ਼ਾ ਨਹੀਂ ਹੈ ਦਿਲਮ ਨਿਜ਼ਾਕਤ ਸੇ ਬਾਜ਼ ਆ ਜਾ کہ روٹھنے میں مزہ نہیں ہے جبھی وہ ابرو پہ دے کے بوسے منانے والے چلے دلم نزاکت سے مہربانی دلم نزاکت سے باز آ جا کہ روٹھنے میں مزہ نہیں ہے جبھی وہ ابرو پہ دے کے بوسے منانے والے چلے گئے ہیں ہاشمی اب سر فسانہ کسی کے گوشے نظر نہ کرنا ہاشمی اب سر فسانہ کسی کے گوشے نظر نہ کرنا وہ حال غم میں شریک آنسو بہانے والے چلے گئے تو ہیں کون میرا متھا چوم کے آکھنا میرے سر تلے رکھ کے باں میرا متھا چوم کے آکھنا میرے سر تلے رکھ کے باں تیری دکھ دی انگل دی پیڑ تو میں ہو قربان ونجا میں ہک دے گھر نہ آمنا اس مرمر ونجنا تھا ود پٹھیاں تاک چدے منے متا چرکا آوے تا ود چوگاں پا کے آکھنا شالا خیر دا بولے کان ود چوگاں پا کے آکھنا شالا خیر دا بولے کان ود کے آکھنا اج بلدہ سورج ویکھ کے میتھے آن کریں دی چھان اج ہوندی میری ماں حالات حاضرہ جے وڈا ہیں شوقین لڑائیاں دا ون ہاشمی لڑ کشمیر اچ وڈا ہیں شوقین لڑائیاں دا ون ہاشمی لڑ کشمیر اچ انہیں کھریاں چاک کے ویک چھڑے نئے دشمن دے جھڑ کشمیر اچ کدی ویکھن رنگ دیواراں دا ون دیگر وڑ کشمیر اچ سر صدقہ ہو گئے پردیاں دے ود لڑ دن دھڑ کشمیر اچ صحیح ਮੁਕਤਸਰ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਮੈਂ ਕਰਦਾ ਪਿਆ ਜੀ ਕਿਸੇ ਦਾ ਕੋਈ ਮਹਿਮਾਨ ਟੁਰਿਆ ਉਸ ਪਾਸੇ ਕੋਈ ਹੋਰ ਬੰਦਾ ਆ ਰਿਹਾ ਤੇ ਉਸ ਨੂੰ ਆ ਦੱਸਿੰਦਾ ਇੱਕ ਬੰਦਾ ਵਹਿੰਦਾ ਪਿਆ ਤੇ ਬੜਾ ਰੋਂਦਾ ਵਹਿੰਦਾ ਏ ਅਤੇ ਉਹਦਾ ਕੋਈ ਹੁਲੀਆ ਉਸ ਦੱਸਿਆ ਤਾਂ ਉਹ ਉਸ ਦਾ ਦੋਸਤ ਬਣਦਾ ਏ ਮਹਿਮਾਨ ਬਣਦਾ ਏ ਉਹਦਾ ਮੈਂ ਤਾਂ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਉਹਦਾ ਮੈਂ ਹੁਣ ਵੇਖ ਕੇ ਆਇਆ ਤਵੱਜੋ ਮੰਨਣ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਜੇ ਉਹਨਾਂ ਰਾਹ ਚ ਕਿਹੜਾ ਰੋਵਣਾ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹੜੇ ਟੁਰਦੇ ਨਾ ਪਰਵਾ ਕੇ ਉਹਨਾਂ ਰਾਹ ਚ ਕਿਹੜਾ ਰੋਵਣਾ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹੜੇ ਟੁਰਦੇ ਨਾ ਪਰਵਾ ਕੇ ਪਿੱਛਾ ਵੇਧੇ ਹੀ ਨਹੀਂ ਜੋ ਕੌਣ ਖਲੋਤਾ ਹੈ ਚੌਕਾਟ ਤੇ ਖੁਰੀਆਂ ਜਾ ਕੇ ਏਕਾਂ ਕਿਤਨੇ ਤਾਈਂ ਕੋਈ ਰੋਂਦਾ ਵਤਿਆ ਹੈ ਅੱਖੀਆਂ ਚੋਂ ਨੀਰ ਵਹਾ ਕੇ ਕਈ ਵੇਖਣ ਹਾਸ਼ਮੀ ਪਰਲੀ ਮਣ ਤੇ ਭੁੱਲ ਵੈਂਦੇ ਸੰਗਤ ਖੜਾ ਕੇ ਸਾਈਂ ਅਸਾਂ ਜੱਦਣ ਵੀ ਸਟੀਆਂ ਦਿਲ ਚੋਂ ਸਟੀਆਂ ਅਸਾਂ ਜਦਣ ਵੀ ਸਟੀਆਂ ਦਿਲ ਚੋਂ ਸਟੀਆਂ ਤੁਸਾਂ ਆਪ ਮਲੁੱਟ ਰਹੇ ਹੋ
असा जदन भी सटियां दिल चो सटियां तुसा आप मलूटे रहो तुसा आप मलूटे रहो इन्हें कहीं दी अड़ियों या पी घास लाइन दे शौक दे जोटे रहो असा जदन भी सटियां अंदरों सटियां तुसा आप मलूटे रहो इन्हें कहीं दी अड़ियों या पी घास लाइन दे शौक दे जोटे रहो और मेरे वैन जहान भी सुनता बतिया तुसा जागे नूटे रहे हो बिल आखिर हाशमी सांगियां दे उक्का फट के उल्टे रहे हो मेहरबानी बड़ी फरमाइश है थोड़ी मेहमान तुर पिया ना वो बाहर निकल गया तो पुराना कोई ना किसी तो पूछता है किधर गया जी आए चले गए कुछ आद्यान जी नान दी चोले लब जाम गई है उत्थे साड़ा गुजारा होंदा वो पिछ तुर पिया है वो पहले आखन लग गए चंगा असी आया तू बाहर नहीं आया तो सानी इतनी देर हो गई है अद तुसा अज को हाथा पलका ते हर हाल बीमार बहाया तुसी आप का ले हो गए हो तुसा अज को हाथा पलका ते हर हाल बीमार बहाया मोड़ हाशमी छोड़ के जिगर तू पटियां तुआनु हेक हेक जख्म विखाया और मेरी गुरबा तुआन तक जिना यादी वदी मैं दे नाल निभाया भावे मैं दा चोला वे छुड़ें दे पर त्वांता रात रहाया संयक दोड़ा के कदे किसे मैं तारीख च न पढ़िया है ते ना किसे तू सुने आए भाई मुखलिस भी होवे सज्जन भी होवे लगदा भी होवे उस दी ओदर भी होवे ते ओ आखे मैं आ रहे हां ते ओ आखे ही दे नाम कोई नवी आखे तो इन याद आवाद होंगे जी मेरे लगते आवना है कोई बीमार है उसने पता लगा है मेरे सज्जन आंदे पे वो बिस्तर छोड़ के चरस्ते ते बह रहे हां भाई तू तो ठीक ना होते हूं इतने किवे आदा जी मेरे पुराने आवने उन्हें आखिया जे पुराने कान बैठा तो उन्हें कोई नू आवना अद तेन किवे पता है तू किवे आख सकना है ਉਹਦਾ ਸਿੱਖ ਦਿਲ ਵਿੱਚ ਰੱਖ ਕੇ ਹੋਰ ਕਿਨਾਂ ਦੀ ਤੇਰੇ ਦਰਦ ਵਿਸਾਰ ਕੇ ਟੱਪ ਗਏ ਸਿੱਖ ਦਿਲ ਵਿੱਚ ਰੱਖ ਕੇ ਹੋਰ ਕਿਨਾਂ ਦੀ ਤੇਰੇ ਦਰਦ ਵਿਸਾਰ ਕੇ ਟੱਪ ਗਏ ਤੇਰੇ ਲਾਗਿਆਂ ਤੇ ਹੱਥੋਂ ਉਧਰਾਂ ਦੇ ਨਵੇਂ ਜਾਲ ਖਿਲਾਰ ਕੇ ਟੱਪ ਗਏ ਤੇਰੇ ਸ਼ਹਿਰ ਵਿੱਚ ਹਾਸ਼ਮੀ ਸੱਜਣ ਤੇਰੇ ਅੱਠ ਪਾਰ ਗੁਜ਼ਾਰ ਕੇ ਟੱਪ ਗਏ ਤੇਰੇ ਦੁੱਖਾਂ ਦੇ ਜ਼ਾਮਨ ਬੁੜਦੇ ਦੇ ਗਹਿਰਾ ਇੱਥੋਂ ਬੁਕਲੇ ਮਾਰ ਕੇ ਟੱਪ ਗਏ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਵੀ ਕੋਈ ਨਾ ਅਸੀਂ ਆਉਂਦੇ ਪਾਇਆ ਤੋਂ ਇੰਨੀ ਆਦਾ ਵਧਾ ਜੇ ਆ ਰਹੇ ਹਨ ਤੇ ਇੱਕ ਆਦਾ ਮੈਂ ਆਉਂਦਾ ਪਿਆ ਤੇ ਉਹ ਆਦਾ ਨਾ ਆਵੀ ਤਵੱਜੋ ਕਿ ਉਹ ਟਾਂਗ ਪੁਰਾਣੇ ਭਜ ਭੁਜ ਗਏ ਨੇ ਉਹਨਾਂ ਖਾੜਿਆਂ ਤੇ ਅਵੇ ਆਏ ਨਹੀਂ टांग पुराने भज भुज गए ने उन्ना खाड़ियां ते अवे आए नहीं इन्ने लुड़दे होए भी आड़ उड़ वैंदे न वेस्कानियां ते पवे आए नहीं और पिया हाशमी वाता कीद करेंदा है एवी वात कम ले करे आए नहीं जो हत्थों सखने आख दे जे लमचू मेरी मिन्नत ही ले जगे आए नहीं मैनू जिथू ताई पानी हाथ रहा है बाई नप के नाल जगाई गए
ਮੈਨੂੰ ਜਿੱਥੋਂ ਤਾਈਂ ਪਾਣੀ ਹਾਥ ਰਿਹਾ ਏ ਬਾਈ ਨਪ ਕੇ ਨਾਲ ਜਗਾਈ ਗਏ ਇੱਕ ਦਿਲ ਕਮਲਾ ਦੁਆ ਰਾਤ ਦਾ ਸਮਰਾ ਕਈ ਹੋਰ ਖਿਆਲ ਚ ਲਾਈ ਗਏ ਜਿੱਥੇ ਤਾਰ ਡਿਠੋ ਨੇ ਛੋੜ ਕੇ ਅੰਗਲੀ ਮੈਨੂੰ ਹਾਸ਼ਮੀ ਸੱਜਣ ਲੁੜਾਈ ਗਏ ਅਣ ਸੁਣਿਆ ਕਰਕੇ ਪਰਲੀ ਮਾਨ ਤੇ ਵੱਧ ਪੈਰ ਉਤਾਵਲੇ ਚ ਆਈ ਗਏ ਸਾਈ ਅੱਲਾ ਤਾਲਾ ਤੁਹਾਨੂੰ ਖੁਸ਼ ਰੱਖੇ ਅਗਰ ਇਸ ਈਦ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮਜ਼ੀਦ ਆਵੀਏ ਨਾ ਜੀ ਤਾਂ ਉਹ ਕੁਝ ਹੋਰ ਮੈਂ ਰੰਗ ਬਣਦਾ ਹੈ ਚਲੋ ਦੋ ਦੋ ਲੈਣਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਚਲੋ ਦੋ ਲੈਣਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਉਸ ਅੰਦਾਜ਼ ਵਿੱਚ ਸੁਣਾ ਦੇਣਾ ਕਿ ਟਮਾਟਰ ਪਿਆਜ਼ ਤੇ ਲਹਿਸਨ ਆਲੂ ਮਿਰਚ ਤੇ ਦਾਣੇ ਪਹਿਲੀ ਲਾਈਨ ਤੇ ਤਾਂ ਪਤਾ ਹੀ ਕੋਈ ਨਾ ਲੱਗਣਾ ਬਈ ਮੈਂ ਕੀ ਆਖ ਰਿਹਾ ਮੈਨੂੰ ਆਪ ਨੂੰ ਅਜੇ ਪਤਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਪਿਆ ਕਿ ਮੈਂ ਕੀ ਆਖਣਾ ਟਮਾਟਰ ਪਿਆਜ਼ ਤੇ ਲਹਿਸਨ ਆਲੂ ਮਿਰਚ ਤੇ ਦਾਣੇ ਗਵਾਢਣ ਪਾ ਕੇ ਛਿੱਕੂ ਵਿੱਚ ਗਵਾਢਣ ਨੂੰ ਸਦੇਂਦੀ ਏ ਗਵਾਢਣ ਪਾ ਕੇ ਛਿੱਕੂ ਵਿੱਚ ਗਵਾਢਣ ਨੂੰ ਸਦੇਂਦੀ ਏ ਮੈਂ ਰਾਤੀ ਈਦ ਦਾ ਸੁਣਿਆ ਏ ਫਰਿੱਜ ਨੂੰ ਸਾਫ ਕਰ ਰੱਖਿਆ ਇਸੇ ਪਾਰੋਂ ਦੁਆ ਪਾਸਾ ਫਰੂਟਾਂ ਨਾਲ ਭਰ ਰੱਖਿਆ ਏ ਇਹ ਤੂੰ ਦੋ ਦੇ ਪਕਾ ਛੋੜੀ ਇਹ ਤੂੰ ਦੋ ਦੇ ਪਕਾ ਛੋੜੀ ਸਾਨੂੰ ਭਾਵਣੀ ਕਾਈ ਨਹੀਂ ਮੇਰੇ ਬਾਲਾਂ ਤਾਂ ਸਬਜ਼ੀ ਹੋਰ ਤਰਾਏ ਦੇ ਖਾਵਣੀ ਕਾਈ ਨਹੀਂ ਮੇਰੇ ਅੱਲਾ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਉਹ ਦੇ ਕੇ ਮੁਸਕਰਾ ਪਈਏ ਤੇ ਲੈਣ ਵਾਲੀ ਦੀ ਅੱਖੀਂ ਵਿੱਚ ਉਛਲ ਹੰਝੂਆਂ ਦੀ ਆ ਪਈ ਕਿਦਾਂ ਹੀ ਮੌਸਮ ਰੰਗੀਲੇ ਹਨ ਕਿਦਾਂ ਹੀ ਗਾਵਣ ਸੁਰੀਲੇ ਹਨ ਕਿਨਾਂ ਦੇ ਹੋਠ ਰੱਤੇ ਹਨ ਕਿਨਾਂ ਦੇ ਹੋਠ ਪੀਲੇ ਹਨ ਕਿਦਾਂ ਹੀ ਛਣਕਾਰ ਵੰਗਾਂ ਦਾ ਕਿਦਾਂ ਹੀ ਬੁੱਕਲ ਦੇ ਵਿੱਚ ਹੋਠਾਂ ਤੇ ਦੁਸਕਾਰ ਵੰਗਾਂ ਦਾ ਈਦ ਏ ਅੱਜ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਉਹ ਕਿਆ ਮਗਸੀ ਮੈਂ ਕਿਆ ਦੇਸ ਉਹਦੀ ਹੰਝ ਵੇਖ ਕੇ ਲੁੜਦੀ ਮੈਂ ਦੋਵੇਂ ਨਦੀਆਂ ਵਹਾ ਦਿਸ ਭਵਾ ਕੇ ਤਾਕ ਕੋਠੇ ਦਾ ਏ ਸਦਮੇ ਜਰ ਕੇ ਰੋਂਦੀ ਏ ਪੁਰਾਣੇ ਧੀ ਦੇ ਚੋਲੇ ਨੂੰ ਤਰੋਪੇ ਭਰ ਕੇ ਰੋਂਦੀ ਅਚਾਨਕ ਨੀਂਦ ਚੋਂ ਜਾਗੀ ਨਿਮਾਣੀ ਦੀ ਨਿਮਾਣੀ ਦੀ ਦੁਬਾਰਾ ਮਾਂ ਦੀ ਅੱਖੀਂ ਵਿੱਚੋਂ ਲੁੜ ਪਈ ਸੀੜ ਪਾਣੀ ਦੀ ਈਦ ਏ ਅੱਜ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਉਹ ਕਿਆ ਮਗਸੀ ਮੈਂ ਕਿਆ ਦੇਸਾਂ ਉਹਦੀ ਹੰਝ ਵੇਖ ਕੇ ਲੁੜਦੀ ਮੈਂ ਦੋਵੇਂ ਨਦੀਆਂ ਵਹਾ ਦੇਸਾਂ ਬੂਹਾ ਦੇ ਕੇ ਕੋਠੇ ਦਾ ਉਹ ਸਦਮੇ ਜਰ ਕੇ ਰੋਂਦੀ ਹੈ ਪੁਰਾਣੇ ਧੀ ਦੇ ਚੋਲੇ ਨੂੰ ਤਰੋਪੇ ਭਰ ਕੇ ਰੋਂਦੀ ਹੈ ਉਵੇਂ ਹੋਇਆ ਜਿਵੇਂ ਡਰ ਹਾ ਉਵੇਂ ਥਿਥਲਾ ਕੇ ਬੋਲੀਏ ਉਵੇਂ ਉਸ ਥੋਥਲੀ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਹੋਠਾਂ ਚ ਖੋਲੀਏ ਕੀ ਆਖਿਆ ਸੁ ਉਵੇਂ ਉਸ ਥੋਥਲੀ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਹੋਠਾਂ ਚ ਖੋਲੀਏ ਮਿਲੀ ਗੁਦੀਆਂ ਦੇ ਲੱਤੇ ਪੀਲੇ ਚੋਲੇ ਹੁਣ ਤਦੇ ਮੈਂ ਮੇਰਾ ਦਿਲ ਆਈ ਸਾਰੇ ਥੱਕੇ ਵੀ ਬੈਠੇ ਨੇ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਖੁਸ਼ ਰੱਖੇ ਜੀ
کسے وعدہ کیتا کہ چلو اگے تو ٹائم نہیں لگا تے عید تے میں ضرور ملسا. عید آ گئی کوئی نہ آیا. چلو پھر عید قربانی والی آ گئی. آخر لگا کوئی وجہ ہو سی نہیں آ سکیا, چھٹی نہ ملی ہو سی, مصروف ہو گیا سی. عید آ گئی, ایک دن گزر گیا کوئی نہ آیا, دوسرے دن ہڈکا رکھیا کوئی نہ آیا, تیسرے دن شام تائی رات دیوے بالے شام نو بیٹھا کوئی نہ آیا. جدو دیں آیا تے اس پاسے منہ کر کے آدھا آیا, اے جو ترائے دیں عید آئی کہیں دیں بھی تینو یاد نہیں مانے آئے نا. چانن سنگتاں دے ایدے بلن ٹنڈانے آئے نہیں. توجہ میرے گل چوں ہشمی اودراں دے, میرے گل چوں ہشمی اودراں دے, تساں کڈن پہانے آئے نہیں, مے تو پوچھ دین جوڑے پکھیاں دے تیرے اجن پرانے آئے نہیں. اساں میلا پانی میندا ہائیں, کوئی لوڑ دےوے کوئی جھٹ چھوڑے. اساں میلا پانی میندا ہائیں, کوئی لوڑ دےوے کوئی جھٹ چھوڑے. اساں ہاشمی پر کھبلاٹاں دے, کوئی کٹ چھوڑے کوئی پٹ چھوڑے. ہائیں بھگیاں لیراں رسیاں تے, کوئی جدن ولیٹ کے وٹ چھوڑے. اساں وٹیاں جدن کھبانیاں دے, جیندا دل آکھے جیندے سڑ چھڑے. تھکے ہوئے دہاڑی دے نماشی آ کے گھر وڑ دن, تھکے ہوئے دہاڑی دے نماشی آ کے گھر وڑ دن, نہ ہاتھ لاو پیراں نو دسیں دے پیر سائیں وین دن. تھکے ہوئے دہاڑی دے نماشی آ کے گھر وڑ دن, اجاں ڈک دن نہ ہاتھ لاو دسیں دے پیر سائیں وین دن. کدی پیراں وچوں کنڈے کڈھیں دن چنڈے چانن تے, کدی کنڈیاں وچوں شودے کڈھیں دے پیر سائیں وین دن. جدوں ایو جی مجبوری ہوئن تو پھر کوئی کو جاکھے کسی اکھے سانو اے پہلو پتہ ہوندا تم تیرے نال سلام دعائی کوئی نہ رکھ. ادھے سانو آج کیوں مینے پنن دے دین آئے, کئی ٹیک بھی کھا سنا پن. سانو آج کیوں مینے پنن دے دین آئے, کئی ٹیک وکھا سنا پندے, اُدو تانگا سٹ پچھا وطن تے ہٹ, ہک گل تے آ سنا پن. مرضی کر لا, اُدو تانگا سٹ پچھا وطن تے ہٹ, کئی گل تے آ سنا پندے. اس ہاشمی ذات دے پننے نہیں, تیری ذات سوا سنا پندے, تینو خبر وی اے کیوں پندے آئے تو نا پنوا سنا پندے. دوستو انتظامی دے طرفوں نہایت ہی شکر گزار ہاں جڑے ساڈے دوست تشریف لیائے پریڈ کیتا انہاں واسطے خوب زور تالیاں جناب نواز ساؤنڈ سروس آف مامو کا. نواز بھائی آند کرو جی نغمے نو. نواز بھائی ایک منٹ دعا تو بعد سارے دوست آ جاؤ مووی بنانی سائڈ تے آ جاؤ.